دونك مساء الخير عليكم صحة فطوركم جيسبر كو راكم كامل ملاح في هاد الدرس الجديد اللي راح نديروه في آلة الموندول ان شاء الله. اليوم راح نديرو درس جديد كنا درنا ديجا على آلة الجيتارة استخبار موال غير كيما عندها واحد كلكو جوغ برك درنا استخبار موال لا بروميير بارتي. اليوم ان شاء الله راح نعاودو نشوفو هاد الاستخبار على آلة الموندول. فوالا هاوليك استخبار موال على الدو دايما نعبو لكم خطرة شوفوهم مليح عاودوا شوفوهم مليح هاوليك. دونك هذا هو الاستخبار تاعنا موال لا بروميير بارتي تاعو. دونك نعاودوه بالتفاصيل تاعو بلي ديتاي تاعو نعاودوه بلي نوت اي تو هاوليك نروحو له غير بالعقل درناه ديجا في لا غيتار ودوك نعاودوه في الموندول. سول مي فا سول سول مي فا سول عندكم فا دياز دايما في استخبار موال فا دياز ما يخطيكمش سي لا كاتريام كاز دوزيام كورد كاتريام كاز troisième doigt. هذا هو الفا دياز تاعكم في الموندول. سول مي فا سول لا لا فا سول مي فا ري لا لا فا سول مي فا ري نعاودوه. سول مي فا سول لا لا فا سول مي فا ري نعاودوه. سول مي فا سول لا لا فا سول مي فا ري نعاودوه هاوليك. سول مي فا سول لا لا فا سول مي فا ري نعاودوه. سول مي فا سول لا لا فا سول مي فا ري نعاودوه. دونك هذا استخبار موال ومن بعد تلقاو لي نوت تاوعو كومبلي في لافان تاع لا فيديو. سول مي فا سول لا لا فا سول مي فا ري نعاودو حتى لهنايا. سول مي فا سول لا لا فا سول مي فا ري نعاودو une dernière fois هاوليك. سول مي فا سول لا لا فا سول مي فا ري مي فا سول لا سي سول لا فا سول مي فا ري مي دو سي ري مي دو هاوليك لا ميم شوز كيما الجيتارة. مي فا سول لا سي سول لا فا سول مي فا ري مي دو سي ري مي دو ايوه سي ري مي دو مي فا سول لا سي سول لا فا سول مي فا ري مي دو سي ري مي دو toujours un fa dièse. Mi fa sol la si sol la fa sol mi fa ré mi do si ré mi do نعاودو حتى لهنا. مي فا سول لا سي سول لا فا سول مي فا ري مي دو سي ري مي دو دونك نعاودوه من الاول هاوليك. سول مي فا سول لا لا فا سول مي فا ري مي فا سول لا سي سول لا فا سول مي فا ري مي دو سي ري مي دو نعاودوه حتى لهنايا من الاول هاوليك. سول مي فا سول لا لا فا سول مي فا ري مي فا سول لا سي سول لا فا سول مي فا ري مي دو سي ري مي دو سي تاعكم غراف جاي هنايا لا دوزيام كاز جوست قبل لو دو تاعكم. لا دوزيام كاز troisième corde c'est le si grave. نعاودو. سول مي فا سول لا لا فا سول مي فا ري مي فا سول لا سي سول لا فا سول مي فا ري مي دو سي ري مي دو دونك نعاودو. سول مي فا سول لا لا فا سول مي فا ري مي فا سول لا سي سول لا فا سول مي فا ري مي دو سي ري مي دو
نعاودوه une dernière fois نروحو لا سويت. سول مي فا سول لا لا فا سول مي فا ري مي فا سول لا سي سول لا فا سول مي فا ري مي دو سي ري مي دو. لا سويت دو دو سي لا سول فا مي ري دو سي ري مي دو. نعاودو غير بالعقل. هاوليك الدو تاعنا ايغو. دو دو سي لا سول فا مي ري دو سي ري مي دو. فا دياز دايما مام هنا فا دياز بارتو في استخبار موال بروميير بارتي كاع فا دياز يروح. نعاودو دو دو سي لا سول فا مي ري دو سي ري مي دو. نعاودو une dernière fois. دو دو سي لا سول فا مي ري دو سي ري مي دو. نعاودو هاوليك. دو دو سي لا سول فا مي ري دو سي ري مي دو. نعاودو une dernière fois. نعاودو من الأول كامل. دو دو سي لا سول فا مي ري دو سي ري مي دو. دونك نعاودوه من الأول هاوليك. سول مي فا سول لا لا فا سول مي فا ري مي فا سول لا سي سول لا فا سول مي فا ري مي دو سي ري مي دو. دو دو سي لا سول فا مي ري دو سي ري مي دو. نعاودو une dernière fois من الأول هاوليك. سول مي فا سول لا لا فا سول مي فا ري مي فا سول لا سي سول لا فا سول مي فا ري مي دو سي ري مي دو. دو دو سي لا سول فا مي ري دو سي ري مي دو. لا سول فا مي ري دو سي دو ري. هنا كاين ان طون تبوس في لا. لا سول فا مي ري دو سي دو ري دايما فا دياز. سول فا مي ري دو سي دو ري ديريكتومون ما كاش حبسه. سول فا مي ري دو سي دو ري سول فا مي ري دو سي دو ري. نعاود هاد لا بارتي برك. لا سول فا مي ري دو سي دو ري. نعاودها une dernière fois. لا سول فا مي ري دو سي دو ري. نعاودها. لا سول فا مي ري دو سي دو ري ري دو ري مي فا. لا سويت ري دو ري مي فا دايما فا دياز. ري دو ري مي فا. نعاود هاد لا بارتي برك هايليك. لا سول فا مي ري دو سي دو ري ري دو ري مي فا. نعاودها une dernière fois. لا سول فا مي ري دو سي دو ري ري دو ري مي فا. دونك نعاود من الأول. سول مي فا سول لا لا فا سول مي فا ري مي فا سول لا سي سول لا فا سول مي فا ري مي دو سي ري مي دو. دو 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 سي لا سول فا مي ري دو سي ري مي دو. لا سول فا مي ري دو سي دو ري ري دو ري مي فا. نعاودها حتى لهنايا. نعاودها une dernière fois. سول مي فا سول لا لا فا سول مي فا ري مي فا سول لا سي سول لا فا سول مي فا ري مي دو سي ري مي دو. دو دو سي لا سول فا مي ري دو سي ري مي دو. لا سول فا مي ري دو سي دو ري ري دو ري مي فا. بعد لا سويت. فا سول فا لا سي سول لا فا سول مي فا ري مي دو سي ري مي دو. فا سول فا هنا فا دياز. فا سول فا لا سي سول لا فا سول مي فا ري مي دو سي ري مي دو. نعاود لا dernière partie هادية هايلك. فا سول فا لا سي سول لا فا سول مي فا ري مي دو سي ري مي دو. نعاودها une dernière fois. فا سول فا لا سي سول لا فا سول مي فا ري مي دو سي ري مي دو.
دونك فوالا هاولك استخبار موال. sol mi fa sol la fa sol mi fa ré mi fa sol la si sol la fa sol mi fa ré mi do si ré mi do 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 si la sol fa mi ré do si ré mi do la sol fa mi ré do si do ré do ré mi fa sol fa la si sol la fa sol mi fa ré mi do si ré mi do. نعاودو une deuxième fois. Sol mi fa sol la fa sol mi fa ré mi fa sol la si sol la fa sol mi fa ré mi do si ré mi do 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 si la sol fa mi ré do si ré mi do la sol fa mi ré do si do ré ré do ré mi fa sol fa la si sol la fa sol mi fa ré mi do si ré mi do. دونك فوالا هذا هو كان استخبار موال تاعنا على آلة الموندال. جيسبر تكونوا فهمتوا لي نوت اللي تافيشاو لكم. جيسبر تكونوا فهمتوه بلي نوت وكلش وبلوغي. فوالا هذا هو استخبار موال بروميير بارتي على آلة الموندال، وراكم تصيبوه تانيت بروميير بارتي استخبار موال على آلة الجيتارة، وكاين على لاشين يوتيوب هاني بورحلة. إذا عجبتكم هاد لا فيديو فوالا إذا عجبتكم ديروا جيم، ديروا ابوني على لاشين يوتيوب هاني بورحلة. ميرسي. Bonne soirée, صحة سحوركم, prenez soin de vous et à la prochaine, Inch'Allah.